اپوزیشن ءِ سینیٹ ءِ چیئرمین صادق سنجرانی ہم بدل کنگ ءِ فیصلہ۔ اپوزیشن ءِ بنشون ءِ گوشگ اِنت کہ صادق سنجرانی مزن وزیر عمران خان ءِ ہلاف ءَ پیش کتگیں عدم اعتماد ءِ تحریک ءَ سرجم ءَ غیر جانبدار بیت۔ دومی نیمگ ءَ بلوچستان عوامی پارٹی ءِ اکثریت ءَ اپوزیشن ءِ ہمراہداری کنگ ءِ فیصلہ کتگ۔ مزن وزیر عمران خان ءَ گوں دری کارانی وزیر شاہ محمود قریشی ءَ گند ءُ نند، گند ءُ نند ءَ سیاسی جاورانی سرا گپ ءُ تران بوتگ۔ شاہ محمود قریشی ءَ مزن وزیر، قومی اسمبلی ءِ باسک ءَ گوں گند ءُ نند ءِ بابت ءَ بریفنگ داتگ۔ تربت بازار ءَ مسالہ ءِ دکان ءِ دیما ناشناسیں مردمانی تیرگواری، یک سیکیورٹی کارندہ بیران ءُ عابد نامی راہگوزی ٹپی بوتگ۔ ویل ءَ پد لاش ءُ ٹپی اسپتال ءَ سر کنگ بوتگ اَنت۔ چاغی ءَ دالبندین ءِ نزیک ءَ پوستی دمگ ءَ گاڑی چپی بوتگ ءُ اشی سبب ءَ دو زالبولاں ہوار سئے مردم بیران، ویل ءَ چکاں ہوار 11 مردم ٹپی بوتگ اَنت۔ ٹپی پرنس فہد اسپتال ءَ طبی کمک دیگ ءَ پد کوئٹہ ءَ ریفر کنگ بوتگ اَنت۔ الیکشن کمیشن ءَ الیکشن ایکٹ ترمیمی آرڈیننس قانون ءِ ہلاف قرار داتگ۔ الیکشن کمیشن ءَ گوشتگ کہ آرڈیننس سیکشن 181 اے الیکشن ایکٹ شق 233 ءَ گوں دپ نہ وارت۔ تحریک عدم اعتماد ءِ پیش کنگ ءِ واستہ اسمبلی دیوان دیمیں ہفتگ ءَ لوٹائینگ ءِ فیصلہ۔ تحریک انصاف ءِ اسمبلی ءِ درستیں باسک اسلام آباد ءَ موجود بوگ ءِ کڈنی داتگ اَنت۔ مزن وزیر ءِ ہلاف ءَ تحریک عدم اعتماد ءِ سوبمند بوگ ءِ واستہ 172 باسکانی پلہ مرزی المی اِنت۔ اپوزیشن ءِ گور ءَ 163 باسک موجود اَنت۔ I am F ءَ مزن وزیر عمران خان ءِ ریلیف پیکج ءِ سرا دلگرانی درشان کتگ۔ پاکستان ءُ I am F ءِ نیام ءَ گپ ءُ تران برجاہ اِنت۔ اے مذاکرات 11 مارچ ءَ بوہگی بوتگ اَنت، بلے نوں اے مذاکرات دوشنبے ءِ روچ ءَ بیت۔ ہفتمی چار ٹپاسی دیوان ءِ واستہ ورچوئل مذاکرات سرجم نہ بوتگ۔ تہی کارانی بنجاہی وزیر شیخ رشید ءَ گوشتگ کہ قومی اسمبلی دیوان ءَ ہفت روچ پیسر پارلیمنٹ ءِ لاجز ایف سی ءُ رینجرز ءِ دست ءَ دئیگ ءِ فیصلہ کنگ بوتگ، دانکہ ایمنی جاور نگیگ مہ باں۔ انصار الاسلام، بیت الاسلام ءُ ہوار پرائیویٹ ملیشیا ءِ تہا آہگ ءِ اجازت دئیگ نہ بیت۔ سرکار ءَ فوج لوٹائینگ ءِ واک ءُ اختیار ہم است اِنت۔ مسلم لیگ نون ءِ ربالکار مریم اورنگزیب ءَ گوشتگ کہ زاہ ءُ بد کنگ ءَ بدماش ءُ ڈنگانی کار اِنت، سیاستدان گپ ءُ تران ءُ شور ءُ سلاہ کناں۔ عمران خان ءَ سیاست دشمنی بدل کتگ، ہما کس ءَ کہ چاگرد ءَ جنگ ءُ چوپ ءُ فساد ءُ فتنہ پیدا کتگ، آئی ءِ نام عمران خان اِنت۔ مقبوضہ کشمیر ءَ ہندوستانی فوج ءِ ظلم ءُ زوراکی برجاہ اِنت۔ ہندوستانی فوج ءِ سرچ آپریشن ءِ نام ءَ دگہ چار کشمیری جنگ ءُ کشگ بوتگ۔ کشمیری رسانک ءِ رد ءَ ہندوستانی فوج ءَ ضلع پلوامہ ءُ دگہ دمگاں سرچ آپریشن ءِ نیام ءَ مہلوک ءَ گوں زوراکی کتگ۔ گوستگیں سئے روچانی نیام ءَ ہندوستانی فوج ءَ ہفت کشمیری ورنا جتگ ءُ کشتگ۔ پاکستان ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ شش نادراہ بیران، کرونا وائرس ءِ سبب ءَ 571 نوکیں کیس رپورٹ۔ چریشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,304 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کرونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,18,304 ءَ سر۔ ملک ءَ گران نیادی شرح 16.49 درسد ءَ سر، یک ہفتگے نیام ءَ 20 وردنی چیزانی نیاد ءَ گیشی بوتگ۔ ادارہ شماریات ءَ ہفتگی گران بھائی ءِ حساب ءُ داد شنگ کتگ۔ ادارہ شماریات ءِ رد ءَ یک ہفتگے ءَ برائلر مرگ ءَ 24 کلدار، پیماز ءَ 3 کلدار، گوک ءِ گوشت ءَ 33 کلدار یک سیرے سر ءَ گران بوتگ۔ کراچی ءَ گرمی ءِ زور گیش۔ محکمہ موسمیات ءِ رد ءَ کراچی شہر ءَ زری گواتانی بند بوگ ءِ سبب ءَ گرمی ءِ زور گیش بیت۔ زری گواتانی بندش ءِ سبب ءَ آؤکیں روچانی تہا موسم گیش گرم بیت۔ چیف میٹرولوجسٹ سرفراز ءَ گوشتگ کہ گریچانی روکپتی بندش ءِ سبب ءَ کراچی ءِ موسم ہشک ءُ گرم بوگ ءِ گمان اِنت۔